اعظم شان و جل ثناؤه دی پیغام حمد و ثنا تعریف توصیف توبہ آقا انعامدار فخر کون مقام نبی آخر زمان محبوب کائنات محبوب کبریا جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ پیش پنا و حضور اساں ساریاں دی طرف بے شمار بے حد و بے اندازہ بے شمار درود و سلام دے تحفے گجرے پتیاں ڈالیاں گلدستے پیش کرن تو بعد وحدہ لا شریک جل مجدہ دے حضور آجانہ ملتجیانہ مسکینانہ دعا ہے کہ حق تعالیٰ حق قائم دی سنن دی اور عمل دی توفیق کاملہ عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس کے حکم آیا رب دی بارگاہ دے وچوں کہ تسی اے میرا پیغام لو اور میرا پیغام لے کے تے تمام علاقے دے بندیاں نوں وی تے باہر جتھوں تک پہنچا سکدے ہو میرا پیغام پہنچا دیو میرا پیغام پہنچا دیو. صالحین امت نے مورخین نے مفسرین نے محدثین نے لکھیا ہے انہاں کیا کہ سنے آقا علیہ الصلوۃ والسلام تو بعد جنہاں کام سرکار دے پیارے صحابہ کرام نے کیتا ہے اللہ اکبر یہ اندازہ کرو کہ وہ دور جنہوں کے صاحب ایمان کہلانا مسلمان کہلانا بہت مشکل سی ادو جڑے بندے صاحب ایمان ہوئے نے جان گلی دے رکھ کے ہوئے جانا گلی دے رکھ کے ہوئے نے اور کمال یہ ہے کہ پھر جب کافران جان کو ہی مار دیتا تو یہ پیچھا نہیں ہٹے یہ پیچھا نہیں ہٹے انہوں نے کیا کہ ایک بار سونے کا کلمہ پڑھ لیا ہے اور جان کے جا سکتی ہے سرکار.